لا يقبلون الضيف ولا ينزلون ابدا على راي الفسده ولا يؤتون الدنيه ابدا. انا شايف كده يعني انكم هادين ولا متفائلين؟ متفائلين كلكم؟ والله العظيم ربنا اقسم يسقط يعني برضه الكلام لا يسقط ان شاء الله نسكت ونصبر. احنا بس ادوات بناخد في الاسباب، لكن الناس اللي مستنيه واحنا بنقول انها منطقه بالغطاء دولي للانقلابيين. هم عارفين كويس مهما عملوا ومهما ادوا من جرائم في غطاء دولي يغطيه، لكن الغطاء الدولي ده مهما طال عمره ما يقاوم اراده شعب، عمره ما يقاوم اراده شعوب. لسه بنتكلم في الثوره الفرنسيه ونقول قعدوا 30 سنه ما سيبقوش ثوره النهارده بتدرس العالم بحريه راي الفرد وحريه راي الشعوب. النهارده بنبعث تاني بنفوسنا احنا وارواحنا. الرابعه العدويه الناس ازاي صامده امام الموت في سبيل حريتها وسبيل كرامتها. نصر الله سبحانه وتعالى تنزل علينا بالفعل في كل يوم. الثوار الاحرار والشرفاء في الميادين وشوارع مصر ثابتين وصامدين امام كل الات الطغيان، امام كل الات الطغيان اللي احنا بنشوفها على يد مجرم الانقلاب. رصاص حي وغاز وامبارح والنهارده شايفين اباطشي، ورغم من كده الثوار هم صامدين وثابتين. النصر الحقيقي هو الثبات على المبدأ. النصر الحقيقي ان احنا شفنا اجيال في مصر نزع الله سبحانه وتعالى من قلوبهم حب الدنيا والخوف من الموت. هو ده النصر الحقيقي. بيقول لكم اثبتوا انتصرتم. كل يوم الشباب مليين الشوارع والميادين صامدين وثابتين. هو ده انتصار للثوره الحقيقيه. احنا كنا فين يا اخواني قبل الثوره ودلوقتي اصبحنا فين؟ كنا عايشين فين قبل الثوره؟ كان كل واحد عايش في حاله، ما كناش نعرف حاجه عن السياسه. كنا عايشين وخلاص، كلنا كنا مستسلمين. الشباب مشغولين بالكوره والاخوات مشغولين بحياتهم العاديه، كل واحد كان عايش نفسه. دلوقتي احنا ربنا جيل، ولادنا دلوقتي فاهمين يعني ايه الحريه. شفتوا الاطفال الصغيرين وهم بيهتفوا ويقولوا يسقط يسقط حكم العسكر؟ شفتوا الاطفال الصغيرين وهم قاعدين يهتفوا ويقولوا مرسي رئيسي؟ شايفين الاطفال الصغيرين دلوقتي اتربوا على الحريه. ده الانتصار الحقيقي. الانتصار الحقيقي هو الثبات على المبدأ. ده الانتصار الحقيقي. كل خطوة بنمشيها علشان نوصل الهدف بتاعنا ده انتصار من الله سبحانه وتعالى. الله سبحانه وتعالى هو اللي بيثبتنا وهو اللي بيعيننا وهو اللي بيأيدنا وهو اللي هينصرنا بإذن الله نصر على المجرمين. نسأل الله سبحانه وتعالى يا إخواني إن هو يثبت إخواننا الثوار في مصر اللي هم علموا العالم كله درس في الصمود والتحدي من أجل الحرية، من أجل الكرامة. لازم نكون فخورين بهم يا إخواني. والله ده الانتصار الحقيقي، هو الثبات. شفتوا في مصر أحفاد الخنساء الأول لما كنا بنشوف إخواننا في فلسطين والأم الفلسطينية بتزغرط لما ابنها بيستشهد، كنت بحس إن إحنا ده حلم. ده تهيألي عمرنا ما كنا نشوفه يوم من الأيام في مصر. كانت فلسطين هي المثل للأم اللي بتضحي بابنها وأولادها الخنساء. شفناها في فلسطين. الحمد لله الذي أحيانا ورأينا في مصر أمثال الخنساء. شفنا الأم اللي بتزغرط لما ابنها بيستشهد. شفنا الشباب اللي خارجين وهم مش خايفين من الموت. ده انتصار حقيقي. الشاب في مصر دلوقتي يساوي 1000 شاب من قبل كده. الأخت في مصر دلوقتي تساوي 1000 أخت من قبل كده. هو ده الانتصار الحقيقي. لازم نحسن الظن بالله سبحانه وتعالى. النصر هو من عند الله سبحانه وتعالى، وإنما النصر بحسن ظنكم بالله. أحسنوا الظن بالله يعجل الله نصركم.
احسنوا الظن بالله، لان الله سبحانه وتعالى عند ظن عبد به، فان ظن به خيرا فخير. لازم كلنا قلوبنا تملأ، لازم كلنا يكون عندنا يقين بان الله سبحانه وتعالى سينصرنا. الله سبحانه وتعالى عادل، من ظن ان الباطل سينتصر على الحق فقد اساء الظن بالله. لابد ان نحسن جميعا الظن بالله. الله سبحانه وتعالى عادل، لن يضيع هذه الدماء الزكيه التي روت كل شوارع وميادين مصر، لن تضيع هذه دماء الشباب خير اهل مصر بيستشهدوا دفاعا عن الحريه، دفاعا عن الكرامه، فلن تضيع هذه الدماء الزكيه. احسنوا الظن بربكم يعجل نصركم، احسنوا الظن بالله، لان الله سبحانه وتعالى عند ظن عبد به. وتوكلوا على الله واصبروا اخواني، صمودكم هو نصر حقيقي، صمودكم هنا في اوروبا هو اعانه، هو دعم معنوي لاخوانكم الثوار هناك في مصر. اقل حاجه نعملها لهم يا اخواني ان احنا نستمر هنا مكملين. 25 يناير هي خطوه جديده، هي نقله نوعيه جديده، هي رساله جديده بنوصلها للعالم كله. بنقول لهم ان شباب مصر الاحرار لن يتنازلوا عن حقهم في عوده الشرعيه، لن يتنازلوا عن حقهم في العيش في دوله ديمقراطيه، لن يتنازلوا عن صوتهم في الصندوق. شباب مصر الاحرار مكملين، احنا ثوار احرار، دقنا يعني الحريه ولن نتنازل عن حقنا في الحريه. ونحسن الظن بالله سبحانه وتعالى انه يضيع هذه الدماء. ثبتكم الله، ايدكم الله، حفظكم الله، نصركم الله، منتصرين ومكملين باذن الله. يسكت يسكت حكم العسكر. يسكت يسكت حكم العسكر. يسكت يسكت حكم العسكر. يسكت يسكت حكم العسكر. ايوه انا بهتف ضد العسكر. ايوه بهتف ضد العسكر. ما كان من القلب وصل الى القلب، جزاه الله عنا خير. النهارده عندنا سكتش الشباب الجميل ده عامله سكتش جميل كده هيلخص لنا قضيتنا في مصر دلوقتي، والموقف في مصر دلوقتي ايه بالظبط من الانقلاب العسكري. عملوا بافكارنا، الشباب عمل فكره جميله بمجهودهم الذاتي، فهيطلقوا عليها وهيوصل رساله صغيره ازاي حاجه صغيره او رمز صغير ازاي الوضع حاليا من العسكر بيتم للشعب المصري. فليتفضلوا. نرجع يا جماعه شويه معلش كده علشان يبقى فيه متسع من المساحه ان نقدر نعمل السكتش بتاعنا. لكم يا جماعه لو سمحتم يعني لو نقدر معلش، احنا ربنا رزقنا بمكان من يعني ان شاء الله يسعم الحبايب مليون باذن الله. هنرجع شويه لو سمحت. شويه والسيد معالي وزير الداخلية محمد إبراهيم، الحضور الكرام رضي الله عنكم جميعا. الحمد لله الذي أخرجكم من دائرة غضبه إلى دائرة مرضاته وجعلكم نبراسا للمصريين. تواترت الأدلة من الشريعة والسنة بتأييدكم. اعلموا أن الله ناصركم وأنكم على الحق، هذا من جانب الشريعة. أما من السنة فقد تواترت الرؤى من الله ورسوله وآل البيت الكرام بتأييدكم. اعلموا أن هؤلاء خوارج، والخوارج كما قال اعلموا أن هؤلاء خوارج
والخوارج هم كلاب الدين. اعلموا أن هؤلاء خوارج كما قلنا، والخوارج كما قال الرسول هم كلاب الدين. هؤلاء كاذبة سمعتهم بأذني من 40 عاما يقولون لو استولوا على الحكم سوف يقبضون على كل من يعارضهم. اقتلوهم اقتلوهم ليحيا باقي الناس. انقذوا مدينتكم وطهروا مصركم من هذه الأوباش، إن رائحتهم نتنة. إننا نصاب منهم بالعار. يجب أن نبيدهم إنهم ونتبرأ منهم كما تبرأ الذئب من دم ابن يعقوب. طوبى ثم طوبى لمن قتلهم وقتلوه. طوبى ثم طوبى لمن قتلهم وقتلوه. من قتلهم كان أولى بالله منهم. على بركة الله، والسلام عليكم ورحمة الله. وفقكم الله. احسنت يا معلم. جيش بلادنا تفعلوا، جيش بلادنا إن العداء في المشرق ينظروا، ماذا أنتم بنا فاعلون؟ اتقوا الله ربكم، خافوا ربكم، لا تقتلوا. أتعلمون أن القتل في القرآن محرم جزاؤه نفس الناس تقتلوا، لا تقتلوا. أتحرقون ماذا أنتم فاعلون بربكم؟ لا تحرقون. سنفض ربعة عنوة، سنقتلكم جميعا، سنحرقكم. ومن فوض لكم بالقتل ربكم قال لكم ذلك. لا تقتلوا وتفسدون دياركم وتحرقون بيوتكم. لا تحرقوا، لا تفسدوا. القرآن محرم. في وجه من ترفعون سلاحكم. يا أيها البطل، أنت الواحد في وجه من ترفعون سلاحكم. انشر المسنون.
العيون نوجه منفصل الشرعية. هكذا المسلم يكون. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. الجنة المظلوم يسقط كل فعل العسكر. هذا يحد وسلطة. ليس القتل جناية. حسبي الله استيقظوا قوموا يا نيام. انتم تذبحون بعضكم وغيركم في احضان العهر ينام على من ترفعون سلاحكم. توجه من ترفع المسافة. سامحنا يا شهيد. سامحنا يا شهيد. سامحنا يا شهيد. لا تنسوا. بلطجية الداخلية بلطجية الداخلية بلطجية بلطجية. يسقط حكم العسكر. يسقط حكم العسكر. ربك يا شهيد. قتلوا فتيان الرجال أصبار الشيوخ وصبيان مصر يا زين البلدان. شوفي كيف العسكر صار قتلوا فتيان الرجال ويرفع الشهداء. أين الأطباء؟ أحضروا جثث الشهداء. أحضروا جثث الشهداء. الأطباء يتواجدون هنا لإنقاذ الشهداء. لإنقاذ من ينزف بالدم. أين الشهداء؟ أين القتلى؟ أين الجرحى؟ السادة الأطباء يجوا هنا. السادة الأطباء يجوا يعالجوا الجرحى اللي موجودين.
لملم ثورات الأحرار ولا ترضى حاكم السور شق السقف وهد السور يا محمد يا منصور شق السقف وهد السور يا محمد يا منصور إني هناك مع اللعيبه اللي فيها الكاتشب يا جماعه اللي عليكم الآن ترقم ويكتب أسماء الشهداء الذين استشهدوا في ميدان رابعة العدوية رمز السموم. شمس ولادك الشهداء لا تقارن، عندنا اكثر من 3000 شهيد وعندنا ناس كثيره مجهولين. بنوجه دعوه لكل منظمات حقوق الانسان ومنظمات الهلال الاحمر، نزلوا لنا سيارات الاسعافات بدون حاجه من قبل الشرطه والبلطجيه والجيش. احنا محتاجين اغاثه يا جماعه، اغيثونا اغيثونا، نحتاج لدكاتره، نحتاج لاسعافات، كل شيء عندنا انتهى وخلص. نحتاج للمساعده من كل الشباب وكل الشعب المصري، ابعتوا لنا اغاثات حالا. شرطه الاسعاف تهاجم من قبل الجيش، هذا ليس بإنسانية، لقد انعدمت إنسانيتهم، أغيثونا أغيثونا. كما تعلمون وكما ترون شهداء لا بالعشرات بل بالمئات بل بالآلاف. هكذا فعل المجلس العسكري من أجل أن يقضي على ثورة 25، من أجل أن يقضي على الديمقراطية، من أجل أن يقضي على الحرية. هكذا يفعلون. نحن ليس لنا بدا إلا أن نتوجه إلى الله، هو مصيرنا وهو مولانا. نعم، إننا في هذه الأوقات التي تكالب علينا أعداء الدين من أجل أن يسقطوا الحرب التي نعيشها. نعم، هي حرب دينية سياسية، يختبئون خلف السياسة، لكنهم في حقيقة الأمر يريدون أن يبيدون كل إنسان صالح في هذا الوجود. لا يريدون إلا أن يمتلكون البلاد. هم يحافظون على كراسيهم وعروشهم، ليس من أجل شيء إلا من أجل أن يحمون أموالهم، حتى ولو كلفهم ذلك إبادة الملايين من المصريين، إبادة الملايين من السلميين. أهكذا يكون جيشنا، أهكذا يكون الجيش من نسميه جيش مصر الواقي. هكذا يكون جنود مصر الذي قال فيهم النبي: جنود مصر غير أجناد الأرض.
هكذا تكونون يا خير أجناد الأرض، هكذا يكون، هكذا المسلم يقتل المسلم. ألم تعلموا أن دم المسلم على المسلم حرام؟ ألم تعلموا أن المسلم عند المسلم يدام؟ ألم تعلموا أن النبي صلى الله عليه وسلم حرم قتل النفس، وأن الله سبحانه وتعالى حرم قتل النفس؟ فعلام القتل وعلام الإبادة وعلام الحرق وعلام الإبادة الجماعية وحرق الجثث. لماذا تخفون معالم جرائمكم أيها المجرمون؟ من هنا ومن كل مكان، من على هذه المنصة ومن بين هؤلاء الشهداء، أننا صامدون لا يعجزنا، وإنهم يقتلوننا، وإن سلميتنا هي أشد من رصاصهم. إننا سنقهمهم وسنغزوهم وسننتصر عليهم فقط بسلميتنا، فقط بوحدتنا، فقط بقوتنا، فقط بأخوتنا، فقط بإخلاصنا والعودة إلى ديننا. نحن نقول اللهم يا الله، اللهم انهم تقووا علينا بإعدادنا وبأموالنا، فأنت القوي العزيز وأنت كاسرهم. اللهم يا كاسر الجبابرة، أقول لهم أين الطروش وأين الطروش وأين الجبابرة الأكاسرة وأين من كان قبلكم من ذوي البعث والأسر؟ إنكم ستذهبون إليهم، إن مراركم ومهربكم إنكم عائدون وستذهبون. أيها الجيش، أيها الجيش الذي كنت أو كنا نعدك تاجنا وملاذنا وأمننا وأماننا، كنت تاجا على الرؤوس وأمنا لحدودنا. الآن يا قادة الجيش الفاسقين، الآن أيها المغرضون، أيها السفلة القاتلة البغاة، أصحاب الدساتير الباطلة، أصحاب دساتير الكلام، أصحاب دساتير الرقاصات، أصحاب الإعلام الفاسد الفاشل، أصحاب الغي والبغاء. الآن نحن صامدون، الآن نحن صامدون ونستمر في صمودنا، ولن يعجزنا رصاصكم ولا دباباتكم ولا مدافعكم. صدورنا مفتوحة، نحن نتمنى الاستشهاد ولكننا لا نطلب رصاصة، لأننا نعلم أن من يقابلنا هم أخوة لنا مصريين ضللوه من قبل المجلس العسكري ومن قبل من لهم مصالح، ولكننا صامدون مستمرون. يسقط حكم العسكر، يسقط حكم العسكر، يسقط كل عمل للعسكر، يسقط كل عمل للعسكر. ولا بنخاف ولا بنكسر، ولا بنخاف ولا بنكسر، بس بنهتف ضد العسكر، بس بنهتف ضد العسكر. عسكر تاني لا، عسكر تاني ليه؟ سيسي أساسا، سيسي أساسا، سيسي كاستوا، سيسي كاستوا، سيسي أوبريزون، سيسي أوبريزون، سيسي كريمينال، سيسي كريمينال. يسقط حكم العسكر، يسقط حكم العسكر. Toujours là pour la démocratie, la liberté. La démocratie, la liberté, c'est ce qu'on demande. Rien que pour ça, nous avons été tués, agressés, massacrés par nos militaires. Nos militaires qui sont censés nous protéger de l'ennemi. Eh bien, c'est eux aujourd'hui qui nous tuent, qui nous agressent, qui nous violent dans les rues. Pourquoi et pour qui ils le font? C'est une question qu'on adresse tout le temps. Mais malheureusement, il n'y a aucune réponse. Parce que rien n'est valable pour le sang. Rien n'est valable pour tuer une personne. Chaque personne a les mêmes droits. Nous sommes tous égaux. Nous avons les mêmes droits. C'est pour ça, aujourd'hui, nous sommes là pour dénoncer à tout le monde la vérité des militaires égyptiens. Les militaires, la police, aujourd'hui, se retournent vers leur peuple pour les tuer, les agresser, les violer dans la rue. Nous sommes des gens pacifiques. Nous sommes des gens pacifistes qui ont appris depuis la révolution de 2011 à vivre en démocratie et en liberté. Nous demandons nos droits, nous demandons notre liberté, notre démocratie. On veut aujourd'hui en Égypte que chacun soit égaux. On ne veut plus écouter « moi je suis le fils à telle ou à telle personne ».
personne. On veut plus écouter. Moi je vis là-bas et moi je viens des États-Unis pour me respecter. Nous sommes tous égaux. Nous sommes tous pareils. Que ça soit une personne qui est le fils à tel ou à tel, nous sommes tous pareils. Nous sommes des humains, chers gens. En Égypte, quand on voit que le sang de chaque personne et que le sang de chaque Égyptien ne vaut rien dans ce monde, c'est bien triste. Surtout pour les pays des droits de l'homme, du citoyen, qui n'ont pas réagi, malgré le sang. Aujourd'hui, nous sommes là pour l'humanité, la liberté, la démocratie. Nous sommes là parce qu'on sait ce qu'on dit. Nous sommes là parce que nous avons le droit d'être là. Nous sommes là parce qu'on veut être un pays civilisé, un pays qui est comme tous les pays du monde. Nos droits, on va pas baisser les bras. Faut savoir ça. Faut que les militaires aujourd'hui le sachent très bien. Nous avons plus peur de mourir. Nous avons plus peur d'être tués. Nous avons plus peur. Nous sommes là déterminés. La démocratie, la liberté, on l'aura. Et bien sûr, après ce qu'on a vu, les femmes qui se sont fait violer, les femmes agressées, les hommes tués, les militaires ont utilisé des armes qui sont faites pour la guerre. Eh bien, pourquoi faites-le? Bon sang, comment ça? Tuer vos familles, les Égyptiens, du même sang, avec des armes pour la guerre. C'est une question. Moi, aujourd'hui, je suis là. J'ai pas envie de partir en Égypte. Je me sens étrangère dans mon pays. C'est triste. Pour qui vous le faites? Pensez un petit peu. Nous voulons assurer l'avenir de nos enfants. Nous voulons vivre comme tous les gens, en liberté et en démocratie. Et aujourd'hui, c'est les jeunes qui vont la faire. C'est les jeunes qui vont montrer à tout le monde, à tout l'univers, ce que la démocratie et la liberté de chaque Égyptien. Nous sommes là pour dire Abba, Abba, Abba les militaires. Abba, Abba, Abba les militaires. Abba, Abba, Abba la dictature. Abba, Abba, Abba la dictature. Tous unis, tous déterminés, la démocratie, la liberté, on l'aura. Le sang de chaque Égyptien qui a été tué en Égypte, on va prendre sa revanche. Nous sommes là déterminés pour ces gens-là. Nous sommes là déterminés. On va réaliser le rêve de chaque martyr. Nous allons rester déterminés. Merci. واحنا هنا واقفين يعني نتحسد بصراحه. صحينا الصبح براحتنا وكله تمام ما فيش مشاكل. هنقول ايه بقى كلنا مع بعض؟ يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. احنا الشعب الخط الاحمر. احنا الشعب الخط الاحمر. عسكر يحكم تاني صعب. عسكر يحكم تاني صعب. احنا السلطة واحنا الشعب. احنا السلطة واحنا الشعب.
مش هيفيدك ضرب النار. مش هنخاف يا حكومة عار، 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 مش هنخاف يا حكومة عار. قولوا للحاكم جوه القصر، قولوا للحاكم جوه القصر انتوا عصابة بتسرق مصر، انتوا عصابة بتسرق مصر. قولوا للحاكم جوه القصر، قولوا للحاكم جوه القصر انتوا عصابة بتسرق مصر. انتوا عصابة بتسرق مصر. كلمة مني اسمعها يا سيسي، اشهد اوعى في يوم تبقى رئيسي. كلمة مني اسمعها يا سيسي، اوعى تفكر تبقى رئيسي. يعني ايه ضابط داخلية؟ يعني ايه ضابط داخلية؟ يعني ايه ضابط داخلية؟ يعني ايه ضابط داخلية؟ يعني فاشل في الثانوية، يعني فاشل في الثانوية، يعني جاب 50%، يعني جاب 50%، والباشا ياخد ترية. والباشا ياخد ترقية. هي دي عدة الداخلية، هي دي عد الداخلية، والداخلية زي ما هي، والداخلية زي ما هي. الداخلية بلطجية، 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 الداخلية. قالوا ايه؟ الشعب يريد اسقاط النظام، الشعب يريد اسقاط النظام، الشعب يريد اسقاط النظام، الشعب يريد اسقاط النظام. السيسي قاتل، دستوره باطل، السيسي قاتل، دستوره باطل، السيسي قاتل، دستوره باطل، السيسي قاتل، دستوره باطل. الجيش والشرطة ايد واسعة، الجيش والشرطة ايد واسعة، الجيش والشرطة ايد واسعة. قالوا ايه؟ ولعوا السيسي خاين وهنخلعه، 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 ولعوا السيسي خاين وهنخلعه.
ثوار يا نعيش احرار يا نموت ثوار يا نعيش احرار يا نموت ثوار. احمد زندي يا احمد زند احمد زندي يا احمد زند اعلى احمد زندي يا احمد زند احمد زندي يا احمد زند. الثوره في مصر مش في الهند الثورة في مصر مش في الهند. الثوره في مصر مش في الهند الثورة في مصر مش في الهند. انت يا زندي رئيس النادي انت يا زندي رئيس النادي. انت يا زندي رئيس النادي انت يا زندي رئيس النادي. اخرك شاي وعصير وزبادي اخرج شاي وعصير وزبادي. اخرك شاي وعصير وزبادي اخرج شاي وعصير وزبادي. يا نجيب حقهم يا نموت زيهم يا نجيب حقهم يا نموت زيهم يا نجيب حقهم يا نموت زيهم يا نجيب حقهم يا نموت زيهم. مطالبنا هي عيش حريه عداله اجتماعيه عيش حرية عدالة اجتماعية. عيش حرية عدالة اجتماعية. عيش حرية عدالة اجتماعية. عيش حرية عدالة اجتماعية. عيش حرية هنولع في الداخلية. عفو منا يا حكومه يا ربعاوي يا وحش اعدام السيسي الجحش. يا ربعاوي يا وحش اعدام السيسي الجحش. يا ربعاوي يا وحش اعدام السيسي الجحش. اعدام السيسي الجحش. سامع قالوا لا قالوا لا قالوا لا يا رب يا رب يا رب يا رب يا رب يا رب هنعلمهم الادب هنعلمهم الادب. هنوريهم الغضب هنوريهم الغضب. يا سيسي صبرك صبرك يا سيسي صبرك صبرك. باللي عملت حفرت قبرك. باللي عملته حفرت قبرك. انا ربعاوي ولوني اصفر. انا ربعاوي ولوني اصفر. يسكت حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. يسقط يسقط حكم العسكر. Parce qu'elle n'est pas finie malheureusement. On ne lâchera pas l'affaire. On est déterminé. On veut nos droits. On sait qu'on a la vérité. Donc on sait qu'on est fort en étant pacifiste. Donc en étant pacifiste, en restant déterminé, on aura nos droits. On va obtenir tout ce qu'on veut. Pour les gens qui pensent qu'on va cesser un jour ou l'autre, ils se disent ils vont lâcher l'affaire. Non, j'appelle toute personne ici, je vous demande, si ton frère est mort, ta mère est morte, ton père s'est fait arrêter, ou ta soeur s'est fait frapper par les voyous en Égypte, est-ce que tu vas rester chez toi et dire oh c'est bon, je prends pas, je fais rien. Non, je suis désolée. Moi, même s'il y a personne de très proche de moi qui s'est fait tuer, mes frères et sœurs en Égypte se font massacrer tous les jours. Mes frères et sœurs en Égypte se font tuer, se font arrêter pour que nous puissions vivre dignement, pour que nous vivions dans la liberté et la démocratie et pour pas qu'on vive dans l'injustice et dans la dictature qu'ils ont vécue pendant plus de 60 ans sous le règne des militaires. Donc le peuple égyptien est terminé, on est là, aujourd'hui c'est le 25 janvier 2014, nouvelle révolution, c'est le début de la fin. Je vous le dis, c'est le début de la fin, c'est pas fini, on va rester là jusqu'à... Même s'ils vont tous nous tuer, hein. Franchement je préfère mourir avec ma dignité que vivre librement ou mourir avec ma dignité en fait. Je préfère mourir et au moins j'ai été mort pour une bonne cause. Je me suis fait tuer parce que je défendais quoi? Je défendais mes droits, je défendais ma liberté. Il vaut mieux vivre libre que mourir, vivre libre et mourir dignement. Voilà.
Donc, toute personne ici, nous on demande à toute personne de nous soutenir. On a besoin de tous les gens. Ce qui se passe en Égypte, ça ne touche pas que les Égyptiens. Ça ne touche pas que les frères musulmans. Malheureusement, ils disent toujours les frères musulmans, le terrorisme, etc. Bien sûr, c'est n'importe quoi. Il faut juste avoir du cœur et de la pitié pour ces gens-là. Il faut avoir du cœur, et de la pitié et être tout simplement un être humain pour dire je suis contre ce qui se passe, contre les injustices, contre la dictature, contre l'humiliation des gens en Égypte. Ce sont des êtres humains, ce sont des personnes comme vous et moi. Des gens, juste la différence c'est quoi? C'est qu'eux ils veulent vivre librement et dignement. Donc on ne lâchera pas l'affaire. On est là, on demande à toute personne de nous soutenir. C'est un devoir pour toute personne. C'est un devoir, voire une obligation. Pour moi, c'est une obligation de réagir face à ce qui se passe. Une obligation, le monde entier doit réagir, le monde entier doit se mobiliser face à ce qui se passe. C'est des êtres humains, je précise. Une fille comme Amen et Hassan, une maman de 33 ans, maman de 2 filles, qui se fait arrêter, qui se fait frapper jusqu'à se faire paralyser. Je suis désolée, jusqu'où va le monde? Une fille de 18 ans, qui est Had El Khayat, qui se fait arrêter. Elle rentre en prison, elle était tranquille comme tout le monde. Elle sort sur chaise roulante. Sur chaise roulante. Parce que bien sûr, à la prison, si vous croyez que oui, je suis enfermée dans une petite chambre et basta, non. Là-bas, ils violent les filles, ils les frappent jusqu'à se faire paralyser. Vous imaginez, il y a des gens qui sont tués à force de se faire frapper. Mais c'est incroyable ce qui se passe. Donc tout le monde doit réagir face à ce qui se passe. On a besoin du soutien de toute personne libre. Toute personne libre doit se mettre à la place de ces gens-là, doit se mettre à la place de tous ces gens qui sont tués. Si t'es une fille, mets-toi à la place des filles ou son père qui est mort, sa mère qui s'est fait tuer, son frère. Si t'es un homme aussi, je pense que t'accepterais pas de voir ta fille ou ta soeur en train de se faire frapper par n'importe qui, en train de se faire violer ou tout ça. Je précise aussi qu'il y a 3 filles, il y a à peu près 2 semaines qui sont sorties de prison. Parmi elles, non 4, et parmi elles, 3 sont enceintes. Vous imaginez? 4 filles sont sorties de prison, parmi elles, 3 sont enceintes. Donc c'est vraiment ce qui se passe, mais je trouve même pas les mots pour dire ce qui se passe, pour exprimer. Mais nous, on le sent pas, parce que nous ici, on est dans le pays de la démocratie, de la liberté. On est là justement. Moi, je pense qu'ici, on a un rôle plus important que là-bas. Ici, on doit faire ce que eux là-bas ne peuvent pas faire. Là-bas, ils sont tués, ils sont massacrés. Celui qui sort et qui fait là-bas, il rentre pas chez lui pour la plupart des gens. Donc nous ici, puisqu'on est là, on peut parler, on peut s'exprimer, on nous donne le droit de s'exprimer, eh ben on doit faire quelque chose pour ces gens là-bas, on doit réagir, on doit montrer notre refus, on le dit bien haut et fort, on est contre les militaires, on est contre le raid des militaires. Si on a enlevé Moubarak en 2011, c'est pas pour que Sisi revienne. Si on a enlevé Moubarak en 2011, c'est pas pour que Sisi vienne prendre sa place. Voilà. Et je terminerai par Abba le coup d'État. Abba le coup d'État. Plus fort s'il vous plaît. Abba la dictature. Abba la dictature. Tous ici pour la démocratie. Tous ici pour la démocratie. Merci, salam alaikum. شكرا زينب. الشباب يهتف شوية من غير L'Égypte dans la vie. Sisi Ibrahim. Pinochet et Staline. Sisi Ibrahim. Pinochet et Staline. Mandela n'est pas mort. Mort s'il vit encore. Mandela n'est pas mort. Mort s'il vit encore. Mandela n'est pas mort. Mort s'il vit encore. Liberté, liberté en Égypte. Liberté, liberté en Égypte. Liberté, liberté en Égypte. Liberté, liberté en Égypte.
jeter dans la rue. Si, casse-toi. Si, casse-toi. L'Égypte n'est pas à toi. L'Égypte n'est pas à toi. Si, casse-toi. Si, casse-toi. L'Égypte n'est pas à toi. L'Égypte n'est pas à toi. Si, Ibrahim. Pinochet et Staline. Si, Ibrahim. Pinochet et Staline. Bonjour à tous. Pour commencer, pour dire les faits de la Révolution, il faut parler un peu de l'histoire au début. Donc je vais parler un peu de l'histoire. Pendant les débuts de la Révolution de 1962, celui qui tenait le pays, c'était Mohamed Zahir. Lorsqu'il devait quitter le pays, il a voulu laisser un conseiller qui devait être élu par le peuple. Mais l'armée qui était soutenue par le général Nasser n'a pas voulu et a géré un coup d'État militaire. Le pouvoir militaire en Égypte a duré plus de 60 ans. Jusqu'à la révolution de janvier 2011, le pays a pris vécu sous une dictature. Il n'avait pas le choix de choisir un président. Maintenant, on se demande pourquoi la révolution. Parce qu'en Égypte, pendant le fait d'agir par la l'Égypte aussi s'appelle la corruption. Tout marche. Yes, ici. On les dégage, yes, ici. Oh, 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 oh. Allez, dégage, yes, ici. Allez, dégage, allez, dégage, allez, dégage. Allez, dégage, yes, ici. Allez, dégage, yes, ici. Si,
لا بغيت نسجلك هنا نسجلك تقول شي كلمه هادشي اللي نفيلميه ونكتب سمر يا عم. اسمح لي الشرط شوي شيخ جنبك انا هنا ربما ثالث والله ان شاء الله Bonjour démocratie.
عشان الناس عندها عقيده عندها مبدا الراجل العالم بيقول الحياه بتقول ولا اشياء على كتفي من الشنطه حواليا علم سور السجن وعلم بكره الثوره تشيل ما تخلف.
pour les femmes. Les partis pour les femmes. Les partis pour les femmes. À bas les coups d'État. Les coups d'État. Dégage! Les Égyptiens, vous êtes fatigués? Non! Vous êtes fatigués? Non! Vous êtes fatigués? Non! Si, casse-toi! Si, casse-toi! Si, casse-toi! Si, casse-toi! L'Égypte n'est pas à toi! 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 Si, assassin! Si, assassin! Si, défoutu! Si, défoutu! L'Égypte est dans la rue! L'Égypte est dans la rue! Si, défoutu! Si, défoutu! Médias français! Montrez la vérité! Médias français! Montrez la vérité! Médias français! Montrez la vérité! Si, casse-toi! Si, casse-toi! L'Égypte, Morsi, tous ici pour la démocratie. Tous ici pour la démocratie. Ici, là-bas, c'est un coup d'État. Ici, là-bas, c'est un coup d'État. Là-bas, fort, ici, là-bas, c'est un coup d'État. Ici, là-bas, c'est un coup d'État. À bas les militaires. À bas les militaires. Si, casse-toi. Si, casse-toi. L'Égypte n'est pas à toi. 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 La liberté, elle va m'arrêter.
Thank you.